السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم شهباز شريف جو سعودي ولي عهد سان ٽيليفونڪ رابطو، سعودي آئل ٽينڪرز مٿان حوثين جي حملي جي مذمت، شهباز شريف پاران برادر ملڪ سان پاڪستان جي مڪمل يڪجهتي جو اظهار، وزيراعظم چيو آهي ته اهڙا قدم برداشت جوڳا ناهن، اها بين الاقوامي قانون جي ڀڃڪڙي آهي، اهڙن قدمن سان علاقائي سلامتي ۽ استحڪام کي نقصان پهچندو، نازڪ وقت ۾ مون ۽ فيلڊ مارشل سميت پاڪستاني عوام سعودي عرب سان گڏ بيٺل آهي. آمريڪي پرڏيهي وزير مارڪو روبيو چيو آهي ته ايران حوثين کي تڪرار ۾ شامل ڪري ڇڏيو، ڏسجي اڳتي ڇا ٿو ٿئي، اميد آهي ته حوثي حملا روڪي ڇڏيندا، ايران هن وقت ڊيل لاء تيار ناهي پر شايد تيار ٿي وڃي. منيلا ۾ ميڊيا سان ڳالهائيندي مارڪو روبيو چيو آهي ته صدر ٽرمپ جي پاليسي اک جي بدلي سر جي آهي، صورتحال برقرار رهي ته ايران کي ان جي ڳري قيمت ادا ڪرڻي پوندي، ايشيائي پاڻين ۾ چين جا قدم پريشان ڪندڙ آهن، آمريڪا چين سان مثبت لاڳاپن جو خواهشمند آهي. يمني حوثين جا سعودي عرب جي ٻن آئل ٽينڪرز مٿان حملا، انصار الله تنظيم جو چوڻ آهي ته سعودي آئل ٽينڪرز ناڪابندي جي ڀڃڪڙي ڪئي، سعودي عرب جي خابرو اداري حملي جي تصديق ڪري ڇڏي، خابرو اداري موجب سعودي عرب جي جهازن کي نشانو بڻايو ويو آهي، حملي سبب جهاز جي اڳئين حصي ۾ باهه لڳي وئي، عملو محفوظ رهيو. نائب وزيراعظم اسحاق ڊار چيو آهي ته پاڪستان خطي ۾ امن لاء ڪوششون ڪري پيو، مفاهمتي يادداشت خطي ۾ امن لاء اهم آهي، اسان کي امن جو موقعو ضايع نه ڪرڻ گهرجي، اميد آهي ته هرمز ۾ جهازن جي اچ وڃ جلد معمول تي اچي ويندي. منيلا ۾ آسيان فورم کي خطاب ڪندي اسحاق ڊار چيو آهي ته پاڪستان هر قسم جي دهشتگردي خلاف جنگ جاري رکندو، افغانستان ۾ امن سان علائقائي واپار، رابطن ۽ ترقي کي هٿي ملندي. والاريل ڪشمير مسئلي جو حل ڏکڻ ايشيا ۾ امن جو بنياد آهي، پاڪستان ڪشمير مسئلي جي منصفاڻي حل جي حمايت جاري رکندو. پيٽرول ۽ ڊيزل جي قيمتن ۾ ٻيهر اضافو، پيٽرول ڇهه رپيا 39 پئسا في ليٽر ۽ ڊيزل ست رپيا 83 پئسا مهانگو، پيٽرول جي نئين قيمت 327 رپيا 12 پئسا في ليٽر ٿي وئي، ڊيزل جو نئون اگهه 375 رپيا في ليٽر مقرر، گاسليٽ جي قيمت ۾ ست رپيا 80 پئسا واڌ. مستونگ ۾ هٿياربندن جي فائرنگ ۾ سيشن جج گن مين سميت شهيد ولي خان واري علائقي ۾ نامعلوم هٿياربندن جي سيشن جج جي گاڏي مٿان فائرنگ، حملي ۾ سيشن جج عبدالحڪيم ڪاڪڙ ۽ سندس گن مين شهيد، ايڊيشنل سيشن جج سميت ٻه ڄڻا سخت زخمي، پوليس موجب سيشن جج عبدالحڪيم ڪاڪڙ ۽ ايڊيشنل سيشن جج طارق لاشاري ڪوئيٽا کان سيشن ڪورٽ مستونگ وڃي رهيا هئا ته مٿن حملو ڪيو ويو. وزيراعليٰ بلوچستان سرفراز بگٽي چيو آهي ته دهشتگردن کي هر صورت ۾ انجام تي پهچايو ويندو، قانون جي محافظن جو خون رائيگان نه ويندو. ڪراچي پوليس ڊاڪٽر آڪاش ڪمار قتل ڪيس ۾ گرفتار ٽن جوابدارن کي فل فرائي ڪري ڇڏيو. پوليس پاران گلشن معمار جي عمر بروهي ڳوٺ ۾ جوابدارن سان مقابلي جي دعويٰ. اسپيشل انويسٽيگيشن يونٽ جي اختيارين جو چوڻ آهي ته ڊاڪٽر آڪاش قتل ڪيس ۾ گرفتار ٽن جوابدارن جي نشاندهي تي گلشن معمار ۾ ڇاپو هنيو ويو. ساٿين جي فائرنگ ۾ گرفتار ٽئي جوابدار مارجي ويا، هڪ اهلڪار زخمي ٿيو. ٻٻرلو ڌرڻي مٿان پوليس جو راتاهو، سهڻي پارس ۽ ٻيا اڳواڻ کنڀي گم، پريا ڪماري ۽ ٻين ٻارڙين جي بازيابي لاء هنيل ڌرڻي تي پوليس ڪڙڪي پئي، سکر ۽ خيرپور جي ايس ايس پيز جي اڳواڻي ۾ آڌي رات جو آپريشن، سهڻي پارس، لياقت جلباڻي ۽ ٻين کي پوليس گرفتار ڪري گم ڪري ڇڏيو. ٻٻرلوء ۾ گرفتارين خلاف حيدرآباد باء پاس تي هنيل ڌرڻو به پوليس زبردستي ختم ڪرائي ڇڏيو. عورت اڳواڻ ڪامريڊ نذير قريشي سميت ڪيترائي نوجوان گرفتار ۽ آزاد، پوليس چڙهاين، گرفتارين خلاف ۽ لاپتا ٻارڙين جي بازيابي لاء مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا. ڪشمور جي ڪچي ۾ هٿياربندن نوجوان کي قتل ڪري ڇڏيو، ڳوٺ ابراهيم سولنگي ۾ صدام سولنگي کي گوليون هڻي قتل ڪيو ويو، وارثن جو چوڻ آهي ته برادري جي جوابدارن پراڻي تڪرار تان نوجوان کي قتل ڪيو آهي. عمرڪوٽ ۾ پيشي تان موٽندڙ پيرسن هٿياربندن هٿان گوليون هڻي قتل، وهرو روڊ تي 60 ورهين جي قادر بخش مڱريو کي موٽرسائيڪل سوار هٿياربند قتل ڪري فرار، پوليس جو چوڻ آهي ته پيرسن ڪورٽ مان پيشي بعد رڪشا ۾ ڳوٺ وڃي رهيو هو ته هٿياربندن فائرنگ ڪري کيس قتل ڪيو، مقتول جي پٽ سرور مڱريو الزام هنيو آهي ته سونو راڄڙ، حاجي ۽ ڌنيو سميت ڇهه جوابدارن فائرنگ ڪري سندس والد کي قتل ڪيو آهي. ٺٽو پوليس 80 سالن کان قائم عارب سولنگي ڳوٺ ڊراهي پٽ ڪري ڇڏيو، سڄي ضلعي جي ٿاڻن جي پوليس اٽالن جي ڳوٺ عارب سولنگي مٿان چڙهائي، سمورا گهر ڊراهي پٽ، ڳوٺاڻن مٿان تشدد، عورتن ۽ ٻارڙن ۾ دانهون، ڳوٺ ۾ سينيئر صحافي حاجن سولنگي پاران قائم لائبريري به ڊراهي پٽ، متاثرن چيو آهي ته ڏهاڪن کان آباد آهيون، پوليس بي گناهه گهر ڊراهي ناحق ڪيو آهي، اعليٰ اختياريون نوٽيس وٺن، انصاف ڏياري کين درپدر ٿيڻ کان بچايو وڃي.